دوستو، میں ہاں فضل عباس ظفر اور تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل۔ کل ہک نوجوان دی سوشل میڈیا دے اتے پوسٹ میری اکھیں دے سامݨے گزری ہے۔ تقریباً او درخواست جمال خان دا جوان ہے، ڈیرہ غازی خان دا، ضیاء اللہ خان چانڈیا۔ او ݙو تصویراں لایا ہویا ہن، ہک احمد علی دریشک، ٻئی محی الدین کھوسہ۔ او تحریر لا کے ہک سوال کیتے بھئی اے لوگ 2 سال توں پاکستان تحریک انصاف دے اتے جیڑھا وقت ہے، جیڑھا مشکل وقت ہے، اوندے ورکر ڈھکیندے پئن، اوندے اپݨا M P as, M N as نال ظلم و ستم تھیندا پئے۔ اچھا، جیڑھے لوگ بچ ڳئن، او احتجاج کریندے پئن، جلسے اچ شرکت کریندے پئن، اپݨے علاقے اچ گھمدے ودن، لوگیں نال ہمدردیاں کریندے پئن، جیڑھا ورکر ڈھکیندے، اوکوں چھڑویندن، اوندے حوصلہ افزائی کریندن۔ لیکن اے ݙو شخص کتھاں ہن؟ احمد علی دریشک کتھاں ہے؟ محی الدین کھوسہ کتھاں ہے؟ اچھا، اوں توں بعد اڳوں اوں ڳالھ کیتی ہے بھئی اے بندے پاکستان تحریک انصاف دے ڈی جی خان دے وچ جیڑھے ورکر ہن، انہاں دے وچ ݙو چار نوجوانیں کوں ہائر کیتا ہویا ہے، انہاں دا خرچہ وغیرہ وی بھریندن، تو انہیں کوں ڈی جی خان دے وچ جیڑھے عوامی نمائندے ہن، نویں لوگ ہن، آوݨ والے لوگ ہن، جیڑھے جاگیرداری اور ایک پرانا بوسیدہ سسٹم کوں ناکام کراوݨ واسطے محنت کریندے پئن، اپݨی دھن خرچ کریندے پئن، مال خرچ کریندے پئن، وقت ݙیندے پئن، انہیں دے خلاف انہیں اپݨے بندے ہائر کر کے انہیں دے پچھوں لائے ہوئے ہن، جیڑھے انہیں نال عداوت کریندن سیاسی طور تے۔ اصل او اے چاہندے پئن بھئی ڈیرہ غازی خان دے وچ ہک جیڑھی نویں سل رکھ ݙتی ہے زرتاج گل صاحبہ نے سیاسی طور دے اتے، بھئی نویں لوگ اڳوں آون تاکہ اپݨا محرومیں دے ازالہ کرݨ واسطے ایوان بالا اور ایوان زیریں دے وچ ونڄ کے الاون، اپݨی ڳالھ مہاڑ کرن، اپݨے وسیب دا ݙکھ روون۔ تو او جاگیردار ایں شے کوں کݙاہیں برداشت نہیں کریندا، اور جاگیردار دا ایک تاریخ ہے جو جاگیردار کݙاہیں مزاحمت نہیں کریندا، کݙاہیں کہیں دے اڳوں مزاحمت نہیں کر سڳدا اپݨے اتے والے دے اتوں، اے من گھندے چپ کر کے۔ جیویں اے اپݨے وسیب دے لوگیں کوں محروم، مظلوم اور غلام رکھدے، ایویں اے اڳلے سٹیپ دے اتے ونڄ کے خود غلام ہوندے ذہنی طور تے۔ ایندی کوئی اپݨی ذاتی فکر نہیں ہوندی، کوئی تغیر نہیں ہوندا۔ اگر سارے نوجوانیں دے ذہن اچ ہے بھئی ایہے لوگ ہی آ کے کوئی جاگیردار یا جاگیردار دا پتر یا اوندا پوترا آ کے اتھاں انقلاب پیدا کرن، سارے علاقے کوں جنت بݨا ݙیسن، تے اے انہیں دا خواب ہے، اے انہیں دا خیال تھی سڳدے۔ ہاں، او کوشش کرن، انہیں دے ذہن دے وچ اے جیڑھی اپݨا موروثیت، جاگیرداری نظام دی محبت کھڑی ہے تھئی، او پہلے ایں شے کوں اپݨے دل کوں، ذہن کوں صاف کرن جو ایں محبت دے نال انہیں دی آوݨ والی نسل انقلابی نہیں تھی سڳدی، تغیر نہیں آ سڳدا، تبدیلی نہیں آ سڳدی، اس معاشرے دے وچ استحکام، امن کݙاہیں پیدا نہیں تھی سڳدا، کیوں جو او اپݨے جاگیردار اپݨی بادشاہی چاہندے۔ اچھا، اڳلی ڳالھ جیڑھی انہیں آئی کہ اے ہݨ سوشل میڈیا دی اپݨا خبر ہے اور سوشل میڈیا دی پوسٹ ہے۔ ضیاء اللہ کوئی ایویں لگبڑ چھبڑ نہیں، جو اچھا بندہ ہے، نوجوان بندہ ہے اور او سوجھ بوجھ رکھݨ والا ہے سیاسی طور تے۔ پی ٹی I, Pakistan Tehreek Insaf دا تحصیل دے حوالے تے عہدیدار وی ہے او بندہ۔ اچھا، او بندے، میں سوشل میڈیا تے میݙے اڳوں وی پوسٹاں گزردیاں پئن، جیڑھے لوگ عام ورکر ٹائپ یا تلویں طبقے توں نکھتے ہوئے سیاستدان بݨݨ والے لوگیں دے پچھوں لڳے ودن، انہیں دی بے عزتی کریندے ودن، تو انہیں دے ہر حوالے دی مخالفت کریندے ودن بھئی عوام دے دل وچ انہیں کوں کڈھوں۔ اے ہک انہیں دا خواب ہے۔ او انہیں کوں نہیں پئے کڈھدے، او اپݨے آپ کوں کڈھدے ودن۔ ݙیکھو، اساں عام آدمی کوں جتوا کے نا، ولا اوکوں ہرواوݨ دی دیر نہیں سکدے۔ او ساݙے ہتھ اچ ہوسی۔ تساں پہلے ایں سسٹم کوں ناکام کرو، جیڑھا تہاݙے پنج ست نسلیں توں تہاݙے اتے قابض ہے، چھایا ہویا ہے، تہاݙے ذہنیں دے اتے قبضہ کیتی کھڑے۔ تہاکوں کوئی سوچݨ نہیں ݙیندا، تہاکوں ایݙے اوݙے اکھیں نہیں بھالݨ ݙیندا۔ تساں پہلے ہیندے ہیکوں ختم کرو۔ ویسے اے خوبصورت سوال ہے ضیاء اللہ چانڈیے دا، بھئی دریشک صاحب اور کھوسہ صاحب کتھاں ہن؟ او کیڑھے احتجاج اچ شامل ہن؟ او کیڑھے اسیر دی رہائی تے ونڄ کے اوندی حوصلہ افزائی کریندے کھڑن؟ او پاکستان تحریک انصاف دے کیڑھے جلسے کوں لیڈ کریندے پئن؟ کیڑھے احتجاج کوں لیڈ کریندے پئن؟ کیڑھے جلسے اچ شرکت کریندے پئن؟ اے اوندا بہترین سوال ہے۔ ݙیکھو، تساں اگر سوال دا جواب نہیں رکھدے تو خاموش تھی ونڄو، نہ کہ کوئی ایہو جی اوچھی حرکت، ایہو جی گفتگو، ایہو جی کمزور ڳالھ کرو جیندے اتے لوگ تہاݙے کولوں متنفر تھی ونڄن، بھئی تساں ہک ایسے سسٹم they حامی ہو جیڑھے سسٹم پنج چھی نسلیں توں تہاکوں غلام رکھیا ہویا ہے۔ ہاں، باقی اے سوال بݨدے، ݙیکھو اگر او لوگ پی ٹی I وچ موجود ہن، احمد علی دریشک موجود ہے، محی الدین موجود ہے، جبکہ انہیں ٹکٹ گھن کے الیکشن وی لڑین، تو ہوندے بعد انہیں دی کاروائی نل ہے۔ ایں توں پہلے وی انہیں دی کاروائی نل ہئی۔ جیلے او ݙیہدے ہن ہݨ عتاب وچ آ ڳئے، او چپ کر کے دبئی نکل ویندا احمد علی دریشک۔ اتھاں اپݨے بزنس سیٹ کریندن۔ اتھاں جیلے آندن، او آ کے ݙو آنے خرچ کریندن، مختلف علاقیں جو ورکر گھن گھندن، انہیں کوں استعمال کر کے او اپݨا سیٹ کھڑی کر گھندن۔ ایں دفعہ حالانکہ میں بالکل ووٹ ݙیوݨ والا کائنی جاگیرداریں کوں، اور نہ ہی کݙاہیں ݙیساں، نہ ہی کہیں کوں آکھیے بھئی انہیں کوں ووٹ ݙیو۔ میں تو ووٹ ݙیوݨ وی ٹھیک نہیں سمجھدا انہیں کوں۔ لیکن عمران خان دی قید دی وجہ توں مجبور تھی کے، ایویں سمجھو اک تے نک تھی کے آخری فیصلہ کیتا ہاسے، زندگی اچ پہلا ووٹ جیڑھا احمد علی دریشک کوں ݙتا ہاسے، صرف اور صرف عمران خان دی رہائی واسطے، بھئی عمران خان دی تقویت دا سبب بݨسی اے بندہ۔ لیکن اے ساݙی غلط فہمی ہئی، ساݙی غلط فہمی نہ ہئی، اساں عمران خان کوں ووٹ ݙتا ہا۔ لیکن آئندہ انشاءاللہ اللہ کریسی عمران خان وی رہا ہوسی اور اے لوگ اٹھسن اگر، تے انہیں دا بھرپور احتجاج کریسوں انہیں دے خلاف، اور انہیں کوں علاقے دی سیاست دے وچ ناکام کرݨ دی پوری کوشش کیتی ویسی۔ ضیاء اللہ چانڈیہ صاحب کوں میں اے سوال کرݨ تے، اے سوال کرݨ دے اتے میں اوکوں سلام پیش کرینداں جو اوں دلیری کیتی ہے اور ہک سچ اور کھری ڳالھ آکھی سی۔ اگر ایں کھری ڳالھ اور ایں سچ ڳالھ دے اتے کہیں کوں ݙکھ ہے، کہیں کوں کاوڑ ہے، او مارکا ولا سوچ گھنے۔ اے کاوڑ تہاݙی بݨدی نہیں، اے کاوڑ تہاݙے ٻالیں دے حق اچ نہیں ویندی، اے کاوڑ تہاݙے مستقبل واسطے کائے نہیں، اے کاوڑ تہاݙے وسیب دی آزادی نہیں، اے کاوڑ تہاݙے وسیب وچ خوشحالی گھن کے نہ آوسی۔ اے کاوڑ، ایں کاوڑ دے نال تہاݙے وسیب دے وچ نہ کوئی نویں سکول بݨسن، نہ مڈل ہائی بݨسن، نہ ہائی سکول کالج بݨسن، نہ کالج یونیورسٹیاں بݨسن۔ ایں سوچ نال تساں پرائمری توں پریپ رہ ویسو، ذہنی طور تے اور فکری طور تے۔ مہربانی کرو، ڈی جی خان ڈویژن، بلکہ پورا وسیب، پورے سرائیکی وسیب وچ اگر تساں آزادی چاہندو، اگر تساں محرومی دا ازالہ چاہندو، اگر خوشحالی چاہندو، اپݨے ٻچیاں کوں اڳلے سیٹیں تے ونڄ ݙیکھݨ چاہندو، ترقی یافتہ ݙیکھݨ چاہندو، اپݨے ٻالیں کوں حق گھن کے ݙیوݨ چاہندو، اتھاں جیڑھے پراݨے بوسیدہ لوگ کھڑن وے، بھاویں او سردار ہے، جاگیردار ہے، راݨا ہے، تمن ہے، کوئی ہے، تے بھاویں او گدی نشین ہن، ہنیں کوں گھٹ کے نویں بندے اڳوں گھن آؤ۔ جیلے نویں بندے اڳوں آ ویسن، تہاݙی ڳالھ بات ٻی بݨ ویسی۔ ہݨ زرتاج گل دے علاوہ ایں سرائیکی وسیب دا کوئی بندہ ایم این اے، ایم پی اے ہے جیڑھا ونڄ کے اتھاں ایوان دے وچ اپݨی سپیچ وچ آہدا ہوئے سرائیکی وسیب یا آہدا ہوئے سرائیکی علاقہ؟ کوئی وی کائنی۔ ہک زرتاج گل ہے جو او اپݨی سپیچ وچ آہدی ہے، میرا سرائیکی وسیب، میرا سرائیکی وسیب، میرا سرائیکی وسیب محروم ہے، یہ ہے۔ ݙیکھو، او ہک عام آدمی ہے، او عام گھر دی ٻال ہے، عام گھر دی عورت ہے، عام گھر دی بھیݨ ہے، عام گھر دی دھی ہے۔ ایں واسطے او عام لوگیں دا درد رکھدی ہے، عام لوگیں دے درد کوں ونڄ کے ایوان تک پہنچیندی ہے۔ تہاݙی پاور نال، تہاݙی طاقت نال، تہاݙی ووٹ دی قوت نال اگر تساں اوکوں ایوان وچ پہنچائے تو او ایوان وچ ونڄ کے تہاݙی ڳالھ کھڑی کریندی ہے۔ میݙا سرائیکی وسیب، میݙے سرائیکی وسیب وچ اے تھی ڳئے، اے محرومی ہے، اے، او ڳݨ ڳݨ کے ݙسیندی کھڑی ہو۔ تاں ایں واسطے تہاکوں چاہیدا ہے تساں عام لوگیں کوں اڳوں گھنو، عام لوگیں کوں سپورٹ کرو۔ آپ چھوڑ ݙیو اپݨے مسائل، چھوڑ ݙیو اپݨا تھوڑی ٻہوں لالچ جیڑھی ہوندی ہے، اوکوں دفع کر ݙیو، اپݨا نظریہ بݨا گھنو بھئی عام لوگ اڳوں، عام لوگ ساکوں نہ معاش ݙے سڳدن، نہ رزق ݙے سڳدن، نہ ساکوں ایں ٹائم کوئی روٹی ݙیندا کھڑے، نہ ساکوں کہیں دے کنے جیب خرچ دی ضرورت ہے، نہ انہیں کنے ضرورت ہے، نہ کل گوجیں کنے ضرورت ہے، نہ گوجیں ݙتی ہے، نہ انہیں ݙیوݨی ہے۔ فرق صرف اے ہے، عام آدمی جیلے بݨسی، ساݙے ٻچے دا مستقبل محفوظ تھی ویسی، ساݙا وسیب ترقی کریسی، ساݙی زراعت بڑھسی، اے قابض لوگ ہٹسن، ذہنیں دا ڄالا ختم تھیسی، تے اساں اٹھسوں، ہوشیار تھیسوں، ساݙی نویں نسل سجاگ تھیسی۔ پاکستان